أصبحنا يقينا وإيمانا بفضلك يحتوينا بك اللهم أصبحنا قلوبا تتوق لربها دنيا ودينا بك اللهم أصبحنا قلوبا ترى في ربها الركن الركينا بك اللهم أصبحنا لقينا من الأمل المغرد ما لقينا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد خير خلقه وآله الطيبين الطاهرين المعصومين المظلومين المنتجبين واللعنة أبدية على أعدائهم وغاصب حقوقهم ومنكر فضائلهم أجمعين من يوم عداوتهم إلى قيام يوم الدين أما بعد فقد قال الله الحكيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم دال تکن مؤمن مؤمنات چھوسی کا کفونوں سرمت سنچوں آؤں سرموں گا ہمیں خدمت دینوں سلام رزبت بلن چھوسی لمی پروگرام اینو چون لن ابارینو احکام مسائل عرض بیعت پولیتی خدم اللہ حاضر سنسد چون لن اقسام کن واجب حرام مستحب مکروہ اتخن العرض بیس دو بشدانہ اہم مسائل کو نینا چونلنی مسئلہ چک خیاراتن چونلنی معاملو چونلن پو چھم پھلزالا چونکھن پو بھی مال پو چونس لین کھان پو بھی لینز چون لین پو معاملو تمام سن دو بلزلا اسلام اسی حق چکی اقصد چون لزوق بیاید پی چون لزوق بیاین می حق چکی اقصد دے حق پو لزرت خیار فسخ معاملہ کامل سن فی الزلہ چون لن پو کامل سن فی الزلہ بعض موقعنوں بعض مواردنوں جگہ بغچی کھا اسلام اسی دین مقدس اسلام اسی چھوسی چون کھن یا لن کھن یا نسکلا بعض موارد بعض جگی کھا جگہ معافی کھا چون زغ بیعیت بھی حق یقسے دی حق بلزبین خیار چونزوک پل زیرت فسخ بیا معاملہ فسخ بیا ین ما چونزوک بیا ین ما دے موارد کن یتی خدمہ اللہ عرض بد کی گام جگی کھا چونکھن پولا یا لنکھن پولا یا نسکلا چونزوک بیا ین ہے دونشدان چک پو خیار مجلس زیرت چل زیر خیار مجلس مثلاً دکاندار دی دکانی سن سے یانگ سی چون پو لینز مار کلو چک لینز چون کھن پو لے یانگ سی پینے مینز معاملو تمام سن دروں یانگ کھوے دکانی دکھ سیت یانگ لا گیوت نانو ماریوت پنگا سی اشتباہ لینز
یہاں معاملو چھوپو چھوزو بیسنگ اونس دی وخلا یہاں دکانی یورت بھی زمان یوت بھی نمزو چونکھن پو سے دکانی یوت یہاں سے دکانی دکھ سے یوت جدا مگوا یوت بھی نمزو بھی نو یہاں چھوپو جو پا ین می دیو لزرت خیار مجلس دیو نہ چوکفو چونکھن پولسا بائے پولسا چونفو کھول گیو کو کھانا ضرورت پد چیز پو لین کھن پو دکاری یت پی زمانو چونکھن نہ لین کھن گاما دیا معاملہ بس پی جگو بھی کھا دکھ سیوت دی زمانو بھی نو نسکلا حق یت پن گول گیوت نہ معاملو چونزو بیات پی دل زبن خیار مجلس دکان چاں شرط مت یا روڑی نو منسل اس کا سے معاملے چک بس چھوں بیس یا نان چین چھوں بیس گا مل سے چکلا چھوں بیست نا دے مل سو بھی کھنا چکپو چکپو جدا گو پچ دن لا دیا معاملو بس پل جلا اس کا جگہ چی یت بھی زمانو بھی نو جدا مگوا یت بھی زمانو بھی نو معاملہ چھوں جو بیا یعنی دل جرد خیار مجلس تا چک پو مثلا نانو انچک یا دکان انچک پینو یہاں سے لینکھن پو لمنس لیکن کھو پینو جنین تاں سے نانو سوں یاں چونزو بیعت پی حق مت پین یا یونو چو پو مشتری بھی سی لینکھن پو بھی سی مال پو کھورے کھورے نانو سوں چونکھن پو لحق مت کھو دے دکان نے بیوں سے سوں پھل جالا مجلس یعنی مجلس دے چون لین بیس پی جگو لے زبین مجلس دے چون لین بیس پی جگو بھی کھانا چک پو جدا سوں پھل جالا یان گئے طرح پول سا چی چونکھن ان نسا چی لنکھن ان نسا معاملہ چونزو بیعت پی حق مت اللہ ان کی مجلس انو دیا چون لن بس پی جگو بھی کھا چک پو جدا گوئے من پو چونزو بیعت دیو لزرت خیار مجلس پس دی مسئلو اتو یو نام سا دکانی سون سے سامان لینے سامان پل جوخنی اوہنا دکان نہ باہر بھی ہوں مت پچھے دون یانگ سی مسئلہ شناس ان لذت نہ کھول جوخ سپوں شر ان یال چون جو بیا یت من کھول سل جوخ سکھے برگس من یو چو فو لین کھن پو بیون سو گو پا دونو با یا پولا چون کھن پولا چون جو بیا یت من کھو بیون سو فیل جلا جدا سو فیل جلا چون جو بیا یت من دو لذت خیار مجلس اے موارد کنی نے موری چک پو چھونزو بیا ین می خیارات کنی نا قسم چک پو خیار غب نین غب ان چل زر نقصان گوائد پو ضرر اومد پو ڈرگ وائد پو ہتی بلتیس کا دکھا خیار غب ان گیم چن چوفو مثلاً مینگا چکی فیوک چک چونس چنگلا چکلا فیوک چک چونس چونکھان پو بیسی کیوں سے ملستوں غلا فیوک چونس لینکھان پولا بائی سے مشتریل چونت فیوک پو چونس زالا نانو کھیرے کھولا تاقفاسوں یالے غلا ڈرسوں فننا فیوگی قیمت دو سے بازاری نو 10,000 چھو نا پتہ بھی آنا نا سے کولے 5,000 لچوں 50% نہیں ہے جاؤں دل زبین مغبون سن کھن پولا نقصان سن لہذا دے ڈر سن ڈر گو کھن پولا سن جوک بیایت پی حقیت پین دل زبن خیار غبن 5-10,000 مال پو 10,000 ستوں شی فک پو کھوس ستوں غلط چونس کھلر تخفہ مت بچونس بازار قیمت پر تبیانہ قیمت پر ستوں چین سوک کھلو نقصان سوں کھو اون سے لین کھن پولا زربہ ین من غلط جا سونس چون جوخ بیوس دیکھا دے جگ وہن پولا چون کھن پولا
زوق بيان مين سون زوق بيان مين دي سون زوق بيولا زبين خيار غابن فرق مد مغبون جا مشتري لسون سنسا باي لسون سنسا ممكن جگہ باقی ہا مثلا لین خان پو لڑ رہا ہے پو مثلا دیا پھک پویاں حساب بیوس چون خان پو بھی سی بان چک مثلا کھو سستوں سمچو لچونس لیکن لین خان پو بازار انلزا لچ پتا ہوا نکھوڑا تاقفی سوک بان ستوں نشو لتا بچ سوک کھو کھو ہیشن درہ سونس سوک لہذا لین خان پو لڑ رہا سون کھولا سون سے کھرے معاملو چون زوگ بیا ین من دیو لزیبین خیار غابن اما شرط بدون خیار غابن انو کولا مغبون سون فو کھوری کھر جاؤں فو موزین گوا چک سون سے فوراً چون کھن پولا زر برگو سنگالا جا سون سے تنگا سے معاملو فسخ بد چون پول زوگت لہذا کولا دی حق پو یوت پین چون کھن پولا زو ین ممن کیاں گا لپنیمن سے نگا کھرین یاں چون زوگ بے مینجا بھی حق مت بین دیو شریعت اسی حق ویت بھی حق چک ان چون کھن یا لین کھن لا لہذا غابن مغبون گو اننا گو لڑا سن سننا چی بائی لڑا سن سننا چی مشتری لڑا سن سننا چی چون کھن پلو سن سننا چی لین کھن پلو سن سننا کوئی جاؤں پو پتا گوا چک سن سے کھوسی معاملو چون زوگ بے سے کوری مال پو زوگ سکیوں ما ین من دیو لزبین خیار غبن اما دینو مسئلہ چکو چک پیدی خدمالا عرض بیس پتہ سون فیل زیالا کھو سون سے کھولا ادلا من مرگوز تا کھولا دوسرے پتہ سون جامع خیق تھونے من پو کھوسی پتہ سون اسا دو بھی کچھاں اثر چی ممین مدو زاد چیر گل جاپ چور گل دو صورت پہ بینو معاملو چونزو بیان ممین پتہ سون فی فوراً بعد سون سے کھولا زندن دا وحلا کھولا حق خیار یود چونزو بیان پی حق یود تا کھو تساہل بسے سکین بسے مدت چیر گل فیل زیالا کولا حق خیار میں پین چون زو بیاین می مین پس شر چک پو کولا پتا سون فی زالا فوراً بعد گوا اے چک پو معاملو بینو مل ستون چی معاملو بینو مل گیا کولا جا سون سننا غاف چو جا سون سننا نیب گیا جا سون سننا دیون لغابن زر بی مین مل چک نیس چون لس پو ہاں دیو این یا مشتری لنکھن پل فائدہ گوئی چونکھن پل رہوئین یا چونکھن پل فائدہ لنکھن پل رہوئین مل چک نیز غاف چو چون چی معاملینو نفع نقصان دک بین اما معاملہ غبنی شکل اختیار گوائد پو دیکھا حق خیار حاصل گوائد پو چونزوغ بیا لن مین می چونزوغ بیا ین می حدی کھا کولا نقصان گوائد پو حدی نر گلے مثلا ستوب چی معاملین کم از کم کولا ستون چی نیز سم جاگوا لیکن اس خمول گیا نیب گیا غفچو سم گیا دو چخف جون جا حساب میں دو چخف کم نقصان لا معاملہ فسق ہوئے میں چون زو بیان میں مین حد عرفی نہ زیادہ قابل اعتناد اوپر گوز دے نقصان ہو پھر پینیو حساب کھولا چونچہ قیمت دو پر گوز دے پینیو چونچہ سسکیل دو پر گوز معمولی پینے نقصان چونچہ چون پھر کھولا سونزو بیان میں چونچی سکیر دک پر گوز ما یو تنابی مورد اعتنا رقم پر سکیر دک پا معاملی رقم چی خواہ معاملی عرف عامین اس سے انسان اللہ سون پر بیان نقصان نفع ہوئے پس شر چک پو فوراں سونزو کل اطلاع من ما اچک پو کل نقصان پو عرفی نظر واقعاً کھالا نقصان سونسے واقعاً کھالا نقصان بگئے وقت زبین سکیر نقصان سونسے نا معاملی خمول غب گیا سمیان انگیب گیا نقصان زبین پس چک پو دش ارے چک پو ان کی غبن انہوں کو کھولا نقصان اور پھر ضرب واقعا گرے نقصان ہو سے ضرب ضرب گوا پس دش ارد نسب و تحت سون جو بیا کھولا یعنی خصومی رسی قسم پو ان خیار شرط معاملہ بے وقت شرط دیا سے کی دی معاملہ سون سے جامف چو غلا معاملہ سون جو بیا ین ماں شرط اس معاملے نو مثلا کھوسی پھک چک چون سے دیا پھکو علاوہ یاں مستاغجی چک چون سے گا چیز چے ان نین یا کھولا تینچا چی چون سے گنچا چی چون سے لبا چی چون سے چون موالا کھو رزی سے نگا دی چیز پکیان لے چون ات اما دی شرط دیگا کی جامف چو تک نگا چون زو بیا ین ما یو نو چوفو لنکھان پو شرط یا نگا کری نا دی چیز پو لنے دی شرط دیگا جامف چو تھو نمان پو نگا چون زو بیا ین ما دی شرط پو لزرت خیار شرط
دیشرت پو یاسن نه جامف چوتک گیق طرح پول شرط یاسن نه کھولا چونزوغ بیا ین مین قیمت پو گلمین چه لیکن کون شرط یاسن جامف چوتک معاملہ چونزوغ بیا ین مزدر لہذا دی جامف چوت چھم سے من پو گیق طرح پول چونخان پول شرط دیشرت پو یاسن نه یا لینخان پول دیشرت پو یاسن نه یا نسکال یاسن نه جامف چو شرط یاسن نه یا خسوم یاسن نه دی زمانو تک دی مدت پو تک معاملہ چونزوغ بیا یعنی دو ان خیارات اقسام کن انا قسم کن انشاءاللہ باقی اقسام کن زر پروگرام کن ایتی خدم اللہ عرض بیت. والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ.